31-دېكابىر كانادادا شەرقىي تۈركىستان ئىدارە ھەيئەتلىرى يېتەكچىلىكىدە تورونتودا مۇھاجىرەتتە ياشاۋاتقان 500دىن ئارتۇق ئۇيغۇرلار جەم بولۇپ پائالىيەت ئېلىپ باردى. پائالىيەتكە پارلامېنت ئەزاسى گارنېت جېنيۇس بىلەن ئەركىن دۇنيا تەشكىلاتىنىڭ مەسئۇلى قاتناشتى، پائالىيەتنىڭ ئېچىلىش مۇراسىمىغا سۆز قىلدى. پائالىيەت ناھايىتى تەرتىپلىك ئېلىپ بېرىلدى ھەمدە سەبىيلەر ئورۇنلىغان ھەر خىل نومۇرلار بىلەن يىغىلىش تېخىمۇ جانلاندۇرۇلدى. شۇنىڭ بىلەن بىر ۋاقىتتا، كانادا شەرقىي تۈركىستان جەمئىيىتىنىڭ رەئىسى تۇرغۇن ئابدۇۋەلى خۇلاسە سۆز قىلدى. چۈنكى بىر قېتىم دىدارلىشىش ئارقىلىق بىر-بىرىمىزنى چۈشىنىمىز. Concentration camp. خىتاي كوممۇنىستلىرى يۈننەن ئۆلكىسىدىكى ۋېيشەن ناھىيەسىدە ئۈچ مەسچىتنى قانۇنسىز سېلىنغان دېگەن سەۋەب بىلەن پېچەتلەپ چېقىشقا ئۇرۇنۇشى يەرلىك تۇڭگانلارنىڭ قاتتىق نارازىلىقىغا ئۇچرىغان. ئۆتكەن شەنبە كۈنى مەسچىتنى پېچەتلەشكە كەلگەن ساقچىلار بىلەن يەرلىك تۇڭگانلار ئوتتۇرىسىدا توقۇنۇش كېلىپ چىقىپ، بىر قىسىم كىشىلەر تۇتقۇن قىلىنغان. يېقىندا ۋېيشەن ناھىيەلىك مىللىي ۋە دىنىي ئىشلار كومىتېتى مەزكۇر ناھىيەنىڭ خۇيخۇيدىڭ، سەنجيا ۋە مامىجياڭ يېزىلىرىدىكى ئۈچ مەسچىتنىڭ قانۇنسىز سېلىنغانلىقى، بۇ مەسچىتلەردە قانۇنسىز دىنىي تەربىيە ئېلىپ بېرىلىۋاتقانلىقى ئىلگىرى سۈرۈلۈپ، بۇ مەسچىتلەرنى پېچەتلەش ۋە چېقىشنى قارار قىلغان. لېكىن بۇ قارار يەرلىك مۇسۇلمان تۇڭگان ئاممىسىنىڭ نارازىلىقىنى قوزغىغان. بۇ ھەرىكەت خىتاي دائىرىلىرىنىڭ تۇڭگانلار مەركەزلىك ئولتۇراقلاشقان نىڭشيا ۋە گەنسۇدا ئەرەب تىل مەكتەپلىرىنى تاقاش، ئەرەب يېزىقىنى چەكلەش، بەزى مەسچىتلەرنى چېقىشقا قارشى يۈز بەرگەن نارازىلىق ۋەقەلىرىدىن كېيىن يۈز بەرگەن يەنە بىر توقۇنۇشتۇر. 2019-يىلى يىل ھارپىسىدا 1989-يىلى 4-ئىيۇن ۋەقەسىگە قاتناشقان 56 كىشى بىرلىكتە بايانات ئېلان قىلىپ، 4-ئىيۇن ۋەقەسىنىڭ 30 يىللىقىنى خاتىرىلەش بىلەن بىرگە، خىتاينىڭ دېموكراتىك ئاساسىي قانۇنلۇق سىياسەت نىشانىنى قايتا قۇرۇشقا چاقىرىق قىلدى. 2019-يىلى 4-ئىيۇن دېموكراتىك ھەرىكىتىنىڭ خىتاي كوممۇنىستلار تەرىپىدىن قانلىق باستۇرۇلغانلىقىنىڭ 30 يىللىقى. شۇنىڭ بىلەن خەلق ھەرىكىتى داھىيسى ۋە قاتناشقۇچىلاردىن ئۆركەش، ۋاڭ دەن، خۇ پىڭ قاتارلىق 56 كىشى پۈتۈن دۇنياغا ئۇنتۇلۇپ كەتكەن قانلىق پاجىئەنى خاتىرىلىشى، يېڭىدىن ھەرىكەتكە ئۆتۈش شوئارى بىلەن خاتىرىلەشكە چاقىرىق قىلدى. باياناتتا يەنە بىز خىتاي ھۆكۈمىتىگە ۋە پۈتۈن دۇنياغا بىلدۈرىمىزكى، خىتاي كوممۇنىستلىرى دېموكراتىيەلەشتۈرۈلمىسە، 4-ئىيۇن قانلىق باستۇرۇش ۋەقەسى ئاخىرلاشمىسا، ئاخىرغىچە ھەرقانداق بەدەل تۆلەشتىن قەتئىينەزەر، بۇ كۈرەشنى ئاخىرغىچە ئېلىپ بارىدىغانلىقىنى، قەتئىي ۋاز كەچمەيدىغانلىقى ھەمدە بۇ دەۋانىڭ يېڭىدىن باشلىنىدىغانلىقىنى بىلدۈردى. 28-دېكابىر مىسىرنىڭ دۇنياغا مەشھۇر بولغان ساياھەت ئورنى پىرامىدا ئەتراپىدا تېررورلۇق پارتلىتىش ۋەقەسى يۈز بېرىپ، تۆت كىشى قازا قىلغان، 10 كىشى يارىلانغان. ۋەقە يۈز بەرگەندىن كېيىن، مىسىردىكى نۇرغۇن ئاخبارات ۋاسىتىلىرىنىڭ خەۋىرىگە قارىغاندا، ئۆلگۈچى ۋە يارىلانغۇچىلارنىڭ جۇڭگولۇق ساياھەتچىلەر ئىكەنلىكى دېيىلگەن. ئەمما مىسىر ئىچكى ئىشلار مىنىستىرلىكى ئارقىدىن ئېلان قىلغان خەۋىرىدە، ئۆلگۈچى ۋە يارىلانغۇچىلارنىڭ ۋيېتنام پۇقراسى ئىكەنلىكى مەلۇم بولغان.